لکن خبر ندرم که چیکه اوتر نشد. امید نمره سیوم گرفت و او از نمره سیوم چندان خوش هم نبود. لکن آتش وقتی که نام و عکس بچه خو د اخبار و روزنامه دید، بسیار خوش شد، بسیار خوش شد. بیننده‌های عزیز، امید علی آلی کیته شده؟ امید؟ دانش، بیا بیشی. یاره امید. دانش یکی از رفقای امیده. یک کمک طبیعت دانشورانه دره. درس فزیکس سر تو درک کد، قدر گیرو نبود؟ خوب بود. اوقس گیرو هم نبود. کجا شد نادر؟ او نمایه. الی گو چیستور گویی؟ نادر شوق نقاشی دره، لکن آتش او ره مجبور کده که او ساینس بخانه. ای جانا، دانش امروز درس فزیکس تست خورد. نادر، درس فزیکس بلده از تو گیرو نبود؟ بلده از ما خو هر روز گیرویه، چرا که ما هیچ شوق ندرم که ساینس بخوانم. یارا، ما آتی خو گفتم بیلو که ما آرٹس بخوانم، لکن خیر، اگر آتی تو ره مجبور کده، معنی شی نیه که تو دل میده شنی، نخوانی. آلی خو شده، اور د فارغ وقت نقاشی هم منی. ماشاءالله دست هم رو شده. تو می‌تنی که امی هر دو کار پیش ببری. آ والله، ما هم امی فکر درم. توخ کنی چی کار موشه. چی کار موشه، اشتوره نیه. خالق. خالق ICS می‌خوانه. د نظر از ما کارا خو هیچ نموشه، بلکه مو خودگون مو کارا ره منی. خالق، تو چیز موگی؟ آتی نادر صحیح کار کده که نادر ره گفته ساینس بخوان، چرا که اونا خواهش دره. یار، د نظر از ما صحیح کار نکده. آدم د امزو مضمون یا امزو فیلڈ که دلچسپی دره، باید امو ره بخوانه. اره، اینمی یک بدبختی از مویه که مادر پدر ای ره توخ ننه که بچه مو سون کدام د مضمون طبیعت شی مایله، بلکه اونا ای ره توخ نه که مو چیز خوش دره و باید بچه مو چیز جور شنه. و آخر شی بچه او چیز جور هم نموشه که مادر پدر شی خواهش دره. چرا که او د شوق نمیخوانه. یاره، د بین مردم از مو یک نافهمیدگی دیگه هم استه. مردم فکر نه او نفرا که آرٹس میخوانه، ساینس خوانده نمیتنه یا نالایقه و یک خوب آینده هم نداره. ای بالکل یک غلط فکره. ما اوتر به شار مینخشوم که قد آرٹس ساینس خواندنی والا ده زیاد خوب نوکری پیدا، میز خوب زندگی هم تیر نه. یاره نادر، اگر تو قد نقاشی قاطی قاطی گرافکس، پروگرامای کمپیوتر هم بخوانی، د خدا یقین کو که نان تو پخته یه. امو نفرا که موگه نالایق بچه آرٹس میخوانه، ما ایتر فکر نم که اونا از لاعلمی خو تورار موگه و بدون کدام شک ای یک بسیار کټه نافهمیدگی د بین مردم از مویه. یاره، ایم صبح د اخبار امو انټرویو خواندین؟ نه، کدام انټرویو؟ انټرویو حیدر علی هزاره هم دد که چند سال پیش از طرف کشور مو د مانچستر گولڈ مډل بردد. ماشاءالله، امو سال خوب قدر مردم د استقبال شی د میدان هوایی رفته بود. اره، او روز مردم او قس رقص کد، خو ما تای پا شده دم. خو قومای گل، ای را شناختین؟ اره، ای سجاد استه. سجاد که قد امید د یک روز پیدا شده بود. سجاد امو سجاده. فرق فقط امی قدر استه که سجاد آلی د آغلی امید علی نیسته، چرا که ټیکه‌دار جمعه آلی حاجی جمعه شده و د گلستان ټاون خانه دره. سجاد، آتی از تو چیز کار نه؟ آتی از ما خرلری میچلنه، خرلری. آتی از تو چیز کار نه؟ آتی از ما موچیه، موچی. کجا شدی ایقس دیر کدی؟ پرسان نکو، بلی گشتم تو رش بود که واری ملاوی نموشد. چرا کوری خپل نیه؟ ماره تو کشتی. کوری درد کو، جیرکنه جوش داده بخورا. ما از گشنگی مردم، جیرکنه جوش داده بخور. ما خیال شم مو ته درد مونه. خو بور اینک بیا بور گاڑی خو سٹارٹ، بیا بور نان بخوری. 5 بجه شده. د کجا کس 5 بجه کس نان پیدا میشه؟ کدام هوٹل؟ ناری بوری. ناری؟ ناری تو خبر نداری؟ او د کجایه؟ د اونجی آرغه بوری نان ملاو موشه. گیس باشه نباشه. اره، گاڑی خو سٹارٹ، بوری، بوری، اره. ناری هوٹل. اینجی چای صبح، نانی چاشت، نانی شاو، علاوه ازی هر رقم دیگی مزگی از دل شم د آرڈر پخته موشه. ناری هوٹل. آدرس نزد مسجد ولی عصر، علمدار روڈ، کویټه. بسم الله. او آبه امید، چی پخته کدی؟ همی کدو بود دیگه، پخته کدوم برش بخوریم. خو شکر. آتی، چطور بود کار امروز؟ شکر بود بچه ما. یک چند بندای خدا پیدا شد. خدا روزی رسانه. خو شکر. خو، تو چطوری کد خاندوی خو؟ آتی، ما خوب کد خاندوی خو. مو که هر جای موری، موگی مو استودنت. آلی استودنت کار شی خاندوی. اگر مو نخوانی هم خو غلط توره. آفرین بچه ما. آدم غریب را د جامعه از مو اگر اگو چیز پیش ببره، اینمی خاندو موبره دیگه.